سر نسريا پاند اتر لڳا آء پرين مون تو ڪارڻ ڪانڌ. سر لوئڙا ڳڀيا ڪسر نسريا تو ڪيئن وسريا ڍوليا ڏينهن اچڻ جا. سرن نيسارجڻ واري هن مند ۾ عبدالغني ڪاتيار جو سڀني دوستن کي دلي سلام ۽ ڀليڪار. دوستو! ڀٽائي چواڻي ته سر نسريا پاند اتر لڳا آ پرين. سر نسريا پاند اتر لڳا آ پرين مون تو ڪارڻ ڪانڌ سي سي سخائون ڪيون. اي محبوب! سر نيسارجي چڪا آهن ۽ اجهو ئي اتر جا واء ورندا. تنهنجي ياد به ستائي پئي، تون سگهو موٽڻ جي ڪر. خير، هر مند کي پنهنجو حسن هوندو آهي ۽ وقت تي مندون به مٽبيون رهبيون آهن. پر جڏهن به سياري جي آمد ٿي آهي ته سڀ کان پهرين واڻ ڪنڌين تي بيٺل هي سر نيسارجي پوندا آهن ۽ سفيد سنگ جڏهن نيڻ پسندا آهن ته دل کي اهو احساس ملي پوندو آهي ته هاڻي اتر جا واء ويجها آهن، سيارو اچڻ وارو آهي. ڀٽائي چواڻي ته سر نسريا پاند، اتر لڳا آء پرين، مون تو ڪارڻ ڪانڌ، سي سي سخائون ڪيون. پر جڏهن واڻ ڪنڌين تي بيٺل هيء سر به نسارجي پون، اتر جا واء به وري پون ۽ سيارو به اچي پوي، پر پوء به جي دل جو دلبر نه موٽي، تڏهن دل هيء چوندي آهي ڀٽائي چواڻي ته ديسي سيڻ ڪجن. پرديسي ڪهڙا پري، لڏيو لاڏوڻا ڪيو هو پنهنجي ديس وڃن، پڄاڻا پرين، ڪجي بس ڀنڀور کان، يا نه سي تڙ هوڙاڪ نه وايو وڻجارن جون، سرتيون سامونڊين جا اڄ پڻ چکيم چاڪ، مارينم فراق، پاڙيچون پرين جا. مدن جي مٽجڻ جي ڳالهه ته سرن نسرڻ، گلن ٽڙڻ، پن ڇڻڻ مان پوندي آهي ته گل ٽڙن پيا، بهار ويجهڙي آهي، پن ڇڻن پيا، خزان اچي وئي آهي ۽ سر نسرن پيا، اتر اچڻ وارا آهن، سيارو ويجهڙو آهي. پر دوستو! ماڻهوء جي مٽجي وڃڻ جي ڪا ئي مند ناهي هوندي، ڪا ئي ڪل ناهي پوندي. بس اهو پتو دل کي تڏهن پوندو آهي، جڏهن. ميڻ دل من ماڻهو پٿر دل ٿي وفائن جي واٽ تي ماڻهو کي اڪيلو ڇڏي گهڻو دور هليا ويندا آهن. بس يادن جي سهاري من مسافر پيو تڳندو آهي. شال زندگي جي جيون سفر ۾ ڪير نه ڪنهن کان جدا ٿئي. سرن سريا سرن سريا پاند اتر لڳا آء پرين. سر نسريا پاند اتر لڳا آء پرين. مون تو ڪارڻ ڪانڌ ساسين سکائون ڪيون.